مکران پورے دادے گی۔ اللہ معاف بکا۔ السلام علیکم سنگتاں، شما امید انت کہ شما وش جوڑے، اللہ شمارا مدام سلامت بکا، مدام وش بکا، ہر جاہ سلامت باتے۔ نو مرچی کہ منی اے ویلوگ بنائینگے یک چہ یک مقصد ایشی کہ ما روگے پارکا گوادرا، دو پارکاں کہ ملا بند پارکا ما روگے، دو چہ گیش پارکا ویسے، یکی کوہ سرا مرچی و باندا۔ یک برے من رواں ملا بند پارکا شمارا پیش داراں، ہمیچو منی دستا بی من شمارا پیش داراں۔ اور بس انچو منی گوما ساڑی بیتا، ہمراہ بیتا بس۔ بارہ من دم بوا۔ بس چارگا پہ۔ جنت منی امروز، دنیا منی وابانی، جنت منی۔ تو شرپداریں واجہ، فی الحال ما وتی منزل ءَ سر بیتگیں، کسانیں منزلے ءَ، اور ملا بند ءِ تہا اے پارکیں گزیبا منی حساب ءَ استاد نام کے گزیبا پارک ایشی نام ہے، اور ما کوشش کناں کہ شمارا ما ایشی وشیں وشیں شاٹ پیش بداراں۔ ما ہم ہمدا گوں۔ ایز یوزول، باران بھی منا ہر جاگہ گون ہے، بغیر باران ما روگ وش نہیں۔ تو ما کوشش کناں شمارا ما ادا وشیں وشیں شاٹ پیش بداراں، وشیں وشیں سینری پیش بداراں، اور مئے گوادر ءِ تہا ہم فیملی پارک ہم گوشت کنے، چیا کہ ما ادا گونڈو ہم گندگیں، اور فی الحال رش نہیں، چیا کہ بیگاہ ٹیم ادا رش بھی ہم 5 ءَ چہ بگر 6 ءِ ٹیم، ہمے ٹیم، بلے فی الحال کمو گرمیں ٹیم ہم آتکگیں، ما وتی سنگتانا پیش دارگیں اور شمارا ہم من پیش داراں۔ بس یہ پارکا بچارے، ویو بچارے اور چینل ہم سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹ بکنے، ساڑی بیتا۔ دنیا منی وابانی، تو بیا کہ پدا سبزاں، تو بیا کہ پدا سبزاں، اندام گلابانی، اندام گلابانی، جنت منی امروزیں، دنیا منی وابانی، جنت منی امروزیں، دنیا منی وابانی۔ بیکاں پہ گمے رندی، چاری تو منا کندی۔ بیکاں۔ من یادا کسانی ہمنوگریں نوبت، گوں موکواں ہبر کتا، گوں ساہگاں ہنر کتا، گوں موکواں ہبر کتا، گوں ساہگاں ہنر کتا، برے وتا گنوک کتا، تو کندتا، دتا، ما کندتا۔ شما پارک ءِ سین شما دیستاں چو، فی الحال بلے پارک چو کمو چو مینٹین نہ کتا صحیح سرا، منی حسابا، بلے پدا بھی ہم جلوہ مان ہے، پدا بھی ہم زیبائیں، وش ہیں، خراب ہم نہیں۔ اور نی ما رواں اے پارک ءِ سجن چو وشتریں منا خاصیت اے بھی یکی بیچے کر رہے ہیں، دیکھ کے خاصیت اے پارک ءِ کش ءَ کنٹینر اس نے، لائبریری ہے۔ اے پارک ءِ سجن چو وشتری چیز منا ہمے بھی۔ ادا کشا پارک ہیں، دیما ادا لائبریری ہیں اور تو شت کنے، کتاب ونت کنے، بازیں کتاب ہستاں، انوں من شمارا پیش داراں، ہمے پارک ءِ کشے لائبریری ہے۔ بیکاں پہ گمے رندی، چاری تو منا کندی، چاری تو منا کندی، یک عالم شیدائیں ما گونگ دابانی، یک عالم شیدائیں ما گونگ دابانی، تو بیا کہ پدا سب۔ تو ما وتی شرپداریں واجہ، ما شمئے کرا پہلی لوٹاں کہ ما لائبریری فی الحال پیش داشت نہ کناں، انشاءاللہ یک دگہ روچے ما لائبریری پیش داراں، شریں روچے۔ انوگیں مسئلہ اش انت کہ اسٹوڈنٹ نشتگاں توکا وانگاں اور فیمیل آں، چو مناسب نہ انت ویڈیو کنگ، عکس کشگ۔ تو انشاءاللہ دگہ یک روچے، شریں روچے ءَ ما کایاں پدا۔ اور بہرحال پارک ءِ سین و ہمیشہ شما دیستاں اور ادا لائبریری ہستیں، لائبریری ما شما چو ڈنا چہ پیش داراں، بلے ما کتاب وغیرہ توک ءِ ماحول ءَ شمارا پیش داشت نہ کناں۔ اور سمپلی شمارا گوشاں کنٹینر، کنٹینر توک ءَ لائبریری بنائینتا۔ اور منی حساب ءَ اے سکیں وشیں جوانیں آئیڈیا اے کہ بیچ ءِ دپ ءَ کنٹینرے جتا و لائبریری بنائینتا۔ اور اگاں من غلط نہ ہاں، اے آئیڈیا ایوارڈ ہم چیزے کٹتگ ءَ اور سکیں بسیں باز وشیں آئیڈیا ہے۔ اور بلے پارک ءِ سین شمارا من پیش داشتاں اور ڈنا چہ من شمارا انشاءاللہ لائبریری ہم پیش داراں۔ اور بس ساڑی بیت منی اوریا اور لائک ہم بکنے، شیئر ہم بکنے، کمنٹ ہم بکنے، ایکا جہد کنگے ہما شمے من لک منت وار باں۔ اور باقی منی سنگتے کہتے ہیں بچارے تے۔ سلام پارٹی، چون شما وشے؟ اور داد جانا ضرور سپورٹ بکنے۔ آ شمارا گوادر ہم پیش دارگئے، تربت ہم پیش دارگئے، اور ماڑا ہم پیش دارگئے، پیشکان ہم پیش دارگئے۔ پیشکان ہم۔ گوادر مکران پورے دادے گئے۔ اللہ معاف بکا۔ تئی بلکے سری گلم گوں ڈنگراں ہڑیں تمام، تئی پیرکے سواس بند گوں چلکاں ٹٹیں تمام، تئی پاد کنٹگے غما منا سر شپا تپی کتا، بری وتا گنو کتا، تو کندتا ما کندتا، ما کندتا۔ تو شرپدار واجہ، ما اتکیں مرجان ہوٹل ءَ، ما گوں رویں کسیپی ءِ سائیڈ ءَ یا پدا اود ءَ رویں کوہ سر ءِ پارک ءَ، بلے مسئلہ اے بیت کہ مرچی اود ءَ روگ ءِ اجازت نیست ایں، تو الاؤ نہ ءَ۔ تو ما اتکیں ادا مرجان ہوٹل ءَ اور پشت ءِ ویو ءَ بچارے، پشت ءَ گوادر اور اے سائیڈ ءَ اے ہوٹل، پدا چاہ اور وت پدا ما۔ پدا استاد فرید گوادری ءِ گوما۔ کوام کمبینیشن؟ منتوار۔ اور انی ما موجود ہیں گوادر مرجان ہوٹل، گوادر ءِ کوہ سر ءِ اولی ہوٹل۔ تو بیا کہ پدا سبزاں اندام گلابانی، اندام گلابانی، جنت منی امروزیں، دنیا منی وابانی، جنت منی امروزیں، دنیا منی وابانی۔ شرپداریں واجہ، شرپداریں بانکاں، ما اتکیں دا مرجان ہوٹل سرا گوادر ءِ اور کوہ سرا اولی بنتگیں ہوٹل ایں اور باز ادا چاہ سک باز وش ایں اور پشت سین ءَ بچارے باز زبردست، شما گوادر ءَ گندگ ءَ چہ باز خوبصورتی سین ایں اور خوبصورتی ہوٹل، خوبصورتی لوکیشن ایں۔ لازم گوادر ءَ کئے دا وزٹ بکنے بچارے وت اور انشاءاللہ ما کوشش کنیں ہفتگی ما یک یا دو ویڈیو تی لازم دیاں۔ من چینل سبسکرائب کنے، لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے اور دمبو ما لازم بکنے تی کا محنت کنگے۔ چا زند ءِ غماں قاضی آسودگ ءُ آزاداں۔ چا زند ءِ غماں قاضی، قاضی۔ چا زند ءِ غماں قاضی آسودگ ءُ آزاداں، آسودگ ءُ آزاداں۔ نہ ترس گناہانی، نہ فکر ثوابانی، نہ